جسٽس امين الدين خان جي سربراهي ۾ ست رڪني آئيني بينچ قائم، جڊيشل ڪميشن آئيني بينچ جوڙڻ جي منظوري ڏئي ڇڏي، هر صوبي مان ٻه ٻه جج آئيني بينچ ۾ شامل، chief justice Yahya Afridi, justice Mansoor Ali Shah, justice Munib Akhtar, Umar Ayub ۽ Shibli Faraz طرفان امين الدين خان جي سربراهي ۾ آئيني بينچ جي مخالفت. سپريم ڪورٽ جي ٻن سينيئر ججن جسٽس منصور علي شاهه ۽ جسٽس منيب اختر ڇويهين آئيني ترميم تي ٻڌڻي جي لاء فل ڪورٽ جوڙڻ جو مطالبو ڪري ڇڏيو. چيف جسٽس يحيٰ آفريدي جو انڪار، جسٽس منصور ۽ جسٽس منيب اختر موقف اختيار ڪيو آهي ته ڪميٽي جي اجلاس ۾ ڇويهين آئيني ترميم جو ڪيس فل ڪورٽ ۾ لڳائڻ جو فيصلو ٿيو. ڪميٽي جي فيصلي باوجود ڪنهن به قسم جي ڪاز لسٽ جاري نه ڪئي وئي آهي. ڪميٽي جي اجلاس ۾ ڪيل فيصلن تحت ڪاز لسٽ جاري ٿيڻ گهرجي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته وياج جي شرح ۾ گهٽتائي معيشت جي لاء سٺي ثابت ٿيندي، وياج جي شرح ۾ گهٽتائي سان پرڏيهي قرضن ۾ 1300 ارب رپين جي گهٽتائي ٿيندي، سيڙپڪارن طرفان ملڪ ۾ ڪاروبار جي حوصلا افزائي ٿيندي، پيداوار ۽ ايڪسپورٽ سميت نوڪرين جا موقعا پيدا ٿيندا، مختلف ملڪن سان واپار کان واپار جي معاهدن ۾ اڳڀرائي ٿي رهي آهي. وفاقي ڪابينا نئين حج پاليسي جي منظوري ڏئي ڇڏي، سرڪاري حج بينچ 10,75,000 تائين محدود رکڻ جي منظوري. سپر پاور آمريڪا جي نئين صدر جي چونڊ لاء پولنگ، اڳوڻي آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ ۽ نائب صدر ڪملا هيرس وچ ۾ چوٽيء جو دنگل، 24 ڪروڙ کان وڌيڪ ووٽر پنهنجي ووٽ جو حق استعمال ڪري رهيا آهن، 7 ڪروڙ کان وڌيڪ ماڻهو پنهنجو ووٽ ڪاسٽ ڪري چڪا. ڪيرولينا ۾ ووٽنگ جي شرح 55% قرار، ڇڪتاڻ جي خدشي سبب security high alert, F B I طرفان ڪمانڊ پوسٽ قائم. انساني حقن جي تنظيمن، سول سوسائٽي ۽ وڪيلن ڊاڪٽر شاهنواز ڪنڀر ڪيس جي مک جوابدار کي گرفتار ڪرڻ جو مطالبو ڪري ڇڏيو. مک جوابدارن کي انجام تي پهچائڻ جي لاء گڏيل جدوجهد ڪرڻ تي اتفاق. اڳواڻن جو چوڻ آهي ته ڊاڪٽر شاهنواز ڪنڀر جي قتل جي سڀني رخ کان جاچ ڪئي وڃي، انتهاپسندي خلاف مضبوط فورم جوڙي سنڌ کي امن جي ڌر بڻايو وڃي. حيدرآباد ۾ پوليس اهلڪارن سان بداخلاقي جي ڪيس ۾ ارسلان باجاري جي حفاظتي ضمانت منظور، عدالت طرفان ارسلان باجاري کي 20,000 رپين جا ضمانتي دستاويز جمع ڪرڻ جي هدايت. لاڙڪاڻي ۾ هٿياربندن هٿان زال مڙس بيدردي سان قتل، هٿياربندن نذير احمد ڪوڏراڻي ۽ فرزانه زنگيجو کي قتل ڪري ڇڏيو. دوداپور ۾ هٿياربندن عورت کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، تاج الديرو ٿاڻي جي حد ۾ هٿياربندن هٿان عورت ڪلثوم ٻٻر کي گولين جو کاڄ. ۽ جيڪب آباد ۾ پرڻيل عورت سان اجتماعي لڄائي لٽ، ٻه جوابدار گرفتار، پورهيت امتياز سرڪي جو چوڻ آهي ته هٿياربندن سندس پٽ کي يرغمال بڻائي گهر واري سان اجتماعي لڄائي لٽ ڪئي آهي.